What shall I do? I have not enough food. Our family has two. Full smart said the hen. My family is 10. And we are the live like the gentleman. Dekho ji, aj lagam aaye te hoota lain. اے چلے ہیں ساڈے محلے دے نا منڈے پٹھے لین چلے ہیں تے میں کہا چلو اج منوں اوت دا اک موڑ دا گھوٹا دیکھ لو تے چڑھ جاواں اوتے پھر تنوں سدی تل نہیں ہویا عدل تل نہیں ہویا تے اونوں پھر انوں تو بھائی دا پھر تھبی تل نہیں ہویا تے پھر انوں اوں تال بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم تو امید کرتا ہوں کہ سب خیریت سے ہوں گے اللہ تعالیٰ تعالیٰ بہت زیادہ خوش رکھے میرے نال نے سارے اج دے سارے محلے دے بچے چلو بھی سارے نال سلام لو السلام علیکم اج سکولوں چھٹی ہے تو سارے بڑے خوش نے کیوں سفیان سفیان تو سب تو بہت خوش ہے سفیان نو آؤں بھی چھٹی ہے تینوں بھی چھٹی ہے باقی گل بیگ لے تو اور کی لے دے کابا کی لے دے بابا ساڈے پنڈ دے سارے تھتے بہتے بہتے جڑے نیانے نے سارے تھتے نے تے تھتے تھتے بولدے نے تے بڑا مزہ آندا انہاں دی گلاں سنن دا تے تھند پئی دی صبح دی تھند آں بوٹیاں تو آں ڈگدی پئی جویں بدل نہیں تھلے کنا کنا چکڑ ہوئے دا تھند نال تے صبح دی تھند پئی دی روز دی تھند پیندی ہے اتوار دا کوئی مزہ نہیں جدوں تھند پیندی ہے سردی ہوئی دی اودے نال بہت ہی زیادہ بس سب دا میرے ساتھ آو گے گے بلا کھڑے بس سب گا گیند کتنے گیند گیند جتنا کھیلنا گیند ہے گیند ہے خالی بلا لیا بہت ہی شوق ہے دیکھو نیانے سارے محلے دے سارے باہر نکلے ہوں ماڑی ماڑی دھوپ نکل آئی ہے سارے باہر ویکھو جی اج لگام آئے تو ہوٹا لین یہ چلے ہیں ساڈے محلے دے نا منڈے پٹھے لین چلے ہیں تو میں کہا چلو اج منوں اوت دا اک موڑ دا ہوٹا دیکھ لو تے چڑھ جاواں اوتے پھر اگر جی تے پنڈ بھی کتنے گدا کاڈی ہے تو ضرور جھوٹا لو بڑا مزہ آتا جی جھوٹا لینا جی جی بندہ کھلوتا رہے تو جی ترتی ہے تو یک دم اچکا لگتا کدے بندہ اگے نو جانا کدے پیچھے نو آتا تو جی بندہ آ دے تو پھر جن مرضی دوڑے پھر کوئی کچھ نہیں پھر کھ نہیں ہوں پھر بندہ سکون نہ چل موڑ خوب پٹھے لین جانے اتنے بہ کے جانا نہ بندہ تھکتا نہ کچھ نہ کچھ ہور بھی بڑے فائدے نے پرالی ڈھول دے بھی بڑے کام آئی ہے پو پو ڈھونا ہے تو مٹی ڈھونی ہوئی تو کام آئے بہت زیادہ فائدے نے کیوں طیب صاحب تھی رکھی دے کن فائدے نے بڑے فائدے پیسے ہاں دہڑی شہڑی لانی ہوئے دہڑی لگ چنگی بھلی لگ جاتی ہے کیوں باپ صاحب گیند بلا کھیڈیا کہ نہیں تھی گھروں بلا لے کے آئی تین گیند نہیں لبھی گیند لبھی ہے لیکن ہوں کھلاڑی نہیں لبے کرتا منہ کہتے میں نے کھیڈی منہ جانچ ہی نہیں تو میں پہلے ویڈیو بنا لا سہی ہے اچھا کہ میری ویڈیو بنا وہ لوگوں بھی دس کہ منہ جانچ ہے کھیڈن کی ایک دن تو ضرور اپنے بڑے اسٹیڈیم سے جائے گا بڑا اسٹیڈیم نہیں وہ جہاں قبرستان تو پڑے ہے تو ضرور جائے گا تو کھیڈے گا ان شاء اللہ کھیڈتا رہا کھلاڑی بان ٹھیک ہے نا ایک دن تو پاکستان کا نام روشن کرے گا کیوں بھائی کیوں طیب صاحب کرے گا پکی گل کرے گا کرے گا کرے گا دو تین چار سال بعد ہوں میم یاد آئی تین تلانی ہوئے فل لیٹ تھی نفل پالا تین سدی تلنی ہوئے عدل تلنی ہوئے پھر انو دبائی دا پھر تھبی تلنی ہوئے تو پھر ٹوٹ پی دی پچھے بھی جاتی ہے سفیان بیگ بھی جاتی ہے سفیان بھول جا چل امن جا چی نہیں
میرے نام تو سفیان صحیح ہے بس کر بس کر بس کر اس ٹائم دیکھو میں کیڑی گڈی تے بیٹھا تے تو حساب تاب لا لو دیکھو اے پورے سکون نہ پچھو اے سکون نہ ٹھنڈی ٹھنڈی گوا آ رہی ہے دیکھو جی اے دیکھو سینا باندھ ایک پاس ملے تک نہیں دیکھو دیسی بچہ جی چلانا پہ کھوتی لے کے جانا پہ پٹھی لین چلو ویگن لے کے جانا پہ پٹھی لین چلو ہاں جی پٹھی لین چلو صحیح ہے جی ریس دے ریس دے اہی بھی سر تے نال اوت تک جانا ہوٹا لین او منو نال پھڑ او نال تک جانا نال ٹٹ نہیں جانا یا ٹٹ ٹٹ جانا او بلے بلے اج گڈی گڈی نہ چلے پاڑی توند پئی دی تے دیکھو ہن سورج دا منہ ماسا ماسا لبنا پے تے او دیکھو تلے بھی توند کتنی بڑی پئی دی ہے لیکن پھر بھی دھوپ چڑھن دے بہت زیادہ چانسز نے پچھلے دو دن باہر چڑھ گئے اس بعد اگلے دو تین دن دھندا پی گیا روز دھند پی جی سرگی ٹائم تو سردی بہت ہی ہوئی اج میں نا تمہیں اپنے پنڈ کے ایک چاچے نے بلانا وہ چاچا جان بڑی انگلش مارتے ہیں تو ادھر آدھے پے جی صبح صبح ہاں چاچا جی کی حال چال ہے ٹھیک ٹھاک ہو ٹھیک ٹھاک ہے ہو سنا سب خیری اللہ بھی رحمت ہے ٹھیک ٹھاک سپرے لگے کنک سپرے لگے سپرے کر لگے لگے کتنے لبے کرتا کہ نہیں لگتا دھوپاں چڑھتی نے پی آگ لگتا پیا نہ وہ لگتا پیا میں سپرے کا ڈھونڈ ڈھونڈ کے معاف ہو گیا چاچا جی بہت زیادہ انگلش مار دے انگلش منو نہیں آتی حالانکہ میں میٹرک کمپلیٹ ہے میری تو پھر بھی منو انگلش نہیں آتی مطلب My family is 10 and we are the live like the gentleman زندہ باد چاچا زندہ باد دیکھو جی اے واہ بیچارے دی گیند گواچ گئی تے واہ گیند کتے گواچی آ ٹھیک ہے تے لب پھر تو تانوں پتہ ہے کتے گئی ہے اوئے لوکاں دے پٹھے دا برباد کر واہ پٹھے دا لوکاں دے برباد کتا انہاں نے آ گیا انہاں نے آ کے تانوں لمیاں پالنا ہے بکری شکری سارے پا پو چڑے پہلے روز میں پانا نیا پہاڑے نے ساری اج دی ویڈیو نوں لائک کرو کمنٹ کرو سارے چینل نوں کی کر لو سبسکرائب کر لو سبسکرائب کر لو تو جڑے نویں نے وہ ضرور سبسکرائب کر لیو ویڈیو نو شیئر بھی کر دیو کمنٹ بھی کر دیو پیارا جا تے اپنا بہت زیادہ خیال رکھیو سفیان